هڪ ٻارڙو کيرڙو پي اڳتي هليو. امتحان شروع آ. اڳيان ڪو نوجوان امير آ. اڄڪلهه واڪ تي وڏيرا نڪرندا آهن نه صبح جو. ڪافي پراڻو ذڪر آ. ائين ئي منهنجا دوست عزيز ٽهل ٽڪور ڪرڻ جي لا منهنجا دوست ڪي امير پنهنجي گهر واريء سان نوجوان گڏ ٿو پيو اچي. فقير پنهنجي ذڪر جي موج ۾ سونٽڙي هٿ ۾ آ ٽڪ ٽڪ ڪندو ٿو وڃي. عجيب اتفاق آ، ان جڳهه تان ڪراس ٿيو آ جتي پاڻيء جو دٻو آ. فقير لٺڙي هنئي جيئن هڻندو پيو اچي، زمين ۾ دٻو پاڻيء جو هيو. ڪجهه پاڻيء جا قطرا مٽيء وارا نڪتا، ان محترمه مائيء جي ڪپڙن تي لڳا. ان جي عاشق کي غيرت اچي وئي، ان جي مڙس کي غيرت اچي وئي، فقير کي کڻي گلي کان جهلي، ڏسين نه ٿو ته مان امير جي گهر واري اچي رهي آ، هي تو ڇا ڪيو؟ فقير چيو، مان ڄاڻي واڻي ڪونه ڪيو. ان فقير کي چماٽ وهائي ڪڍي، اندر جي باهه ڪڍي، پنهنجي راڻيء کي راضي ڪيائين. ان فقير عرش ڏي نهاري چيو، واهه منهنجا مولا! ڪٿي سڏ ڪري کير گرم گرم مٺڙو پيو پيارين، ڪٿي بي ڏوهين کي چماٽون پيو هڻائين. وڏيري کي دانهن ڪانه ڏني ڳالهاء، رئيس کي دانهن ڪانه ڏني، ڇو؟ هن جي دل جو ڪنيڪشن پنهنجي مالڪ جي ذات سان مليل هيو. بس اڃا چند قدم اڳتي هليو، ڇوڪري هلندي هلندي ڦهه ڏاٽو ٺاهه نه تو ڏٺي نه مون ڏٺي، وئي. همراهه وٺي رڙيون ڪيون، واهر ٿي وئي، چي وارو ڪيو، فقير ٿو وڃيو، ان بد دعا ڪئي آ. ڊوڙي ويا وڃي فقير کي وٺي آيا، بادشاهه جي دربار ۾ پيش، او فقير! جي بادشاهه! تو اسان جي ڇوڪريء کي پٽيو آ، چي فقير پٽيندا ناهن. چي تو پٽيو آ، هن جي مڙس توکي چماٽ هنئي، تو پٽيو، هلندي سڌي زمين تي ڪري آ، ڳاٽو ڀڄي پيو. فقير چيو، او بادشاهه، فقير پٽيندا ناهن. ٽيون دفعو جيڏي مهل بادشاهه ٿورو سخت زبان استعمال ڪئي، فقير کي جلال اچي ويو، چي او انڌا بادشاهه، مان پٽيو ناهي، هي منهنجو ۽ تنهنجو جهيڙو ناهي، هي ٻن عاشقن جي وچ ۾ جهيڙو آ. هن عاشق پنهنجي محبوب جي ڪپڙن تي مٽيء جا ڦڙها برداشت نه ڪيا. هن عاشق پنهنجي محبوب جي ٻانهي جي ڳلڙن تي چماٽ برداشت ڪانه ڪئي آ. هن پنهنجي طاقت ڏيکاري، هن پنهنجي طاقت ڏيکاري آ. منهنجي ڪريم رب سان پيار ڪرڻ وارا تون اڪيلو ناهين، منهنجو خدا به توسان گڏ آ ته منهنجو مصطفيٰ به توسان گڏ آ. ته منهنجي محبوب مصطفيٰ جي ختم نبوت لاء اگر ذري جي برابر به تنهنجي روئي اندر ۾ ايماني غيرت موجود آ تون خوش نصيب آهين. بيشڪ تون جهيڙو نه ٿو ڪري سگهين، وڃي نه ٿو سگهين، لڙي نه ٿو سگهين، پر اندر ۾ غيرت موجود آ ته محبوب مصطفيٰ جي ختم نبوت تي منهنجي جان به قربان آ، تون خوش نصيب آهين. اها ايماني غيرت جي نشاني آ ته مان عرض پئي ڪيو ٽائيم وري وڌي ويو. الله فرمايو، انک لا تسمع الموتيٰ. الله الله منهنجي الله فيصلو ڪيو تون چوندو هئين ته اهو مري ويو جنهن وٽ عزرائيل آيو روح قبض ڪري ويو ائين نه اهو مري ويو الله قرآن ۾ ڪجهه ٻيون ٻي ٿوري ٿيوري ٻڌائي رهيو آهي منهنجو رب ٿو فرمائي مئل اهو ناهي جنهن وٽ عزرائيل آيو آ، جيئرو اهو ناهي، جنهن وٽ عزرائيل ڪونه آيو آ. تو اسان وٽ جيئرو ڪير آ، جيڪي ويٺا آهون، هلون، گهمون، کائون پيون جيئرا، جيڪو ڳالهائي به نه، روح پرواز ٿي ويو مئل. قرآن چوي ٿو ائين ناهي. قرآن چوي ٿو ائين ناهي مولا ڪيئن؟ رب ٿو چوي جنهن منهنجي محبوب کي سڃاتو اهو زنده آ جنهن منهنجي مصطفيٰ کي نه سڃاتو مان رب اعلان ٿو ڪيان اهو مرده آ. قرآن ڪريم جون ٻئي آيتون پڙهي فقير اٿڻ واري ڪندو عتبو شيبو ابوجهل ابولهب سامهون منهنجي مصطفيٰ ڪريم انهن کي الله جي وحدانيت جي دعوت ڏئي رهيو آ ليڪن هو ٻڌي اڻ ٻڌي ڪري رهيا آهن بيٺا آهن پنجن ڇهن فٽن جا طاقتور جوان کائڻ پيئڻ وارا ڏسڻ وارا منهنجي رب قرآن کي نازل فرم او منهنجا محبوبا جي منهنجا. منهنجا مولا انک لا تسمع الموتيٰ او منهنجا مصطفيٰ اهي تنهنجي ڳالهه نه ٿا ٻڌن ڇو ته مئل هن. الله جي قرآن فيصلو ڪيو محبوب انک لا تسمع الموتيٰ حبيب تنهنجي ڳالهه نه ٿا ٻڌن ڇو ته اهي مئل هن حالانڪه سامهون بيٺا هن هلن به ٿا کائين به ٿا گهمن به ٿا پيا رب فيصلو ڪيو هلندڙ هجي کائيندڙ هجي گهمندڙ هجي پر جي منهنجي مصطفيٰ جي ڳالهه نه ٿو ٻڌي منهنجي مصطفيٰ کي نه ٿو سڃاڻي ته مان رب ٿو اعلان ڪيان ته زندگيء هئڻ جي باوجود اهو مئل آ. اچو جنگ احد جي مٿان منهنجي حبيبن ڪريمن جو سڳو چاچو حضرت امير حمزه جو رضي الله تعالٰي عنه جسم جو انگ انگ الڳ لڳو پيو آ، زبان خاموش آ، بلڊ جي سرڪيوليشن آف ٿي چڪي آ، دنيا کان ظاهري جسم جو ڪنيڪشن ختم ٿي چڪو آ، دنيا چيو ته دنيا ڇڏي ويو آ، پر منهنجي رب چيو خبردار ٿجان ولا تقولو لمن يقتل في سبيل الله اموات. ان کي مئل نه چئجان، ان منهنجي محبوب جو چيو وٺندي مان الله جي راهه ۾ جان قربان ڪئي آ. بل احياء ولڪن لا تشعرون. الله جي ذات فرمايو، مان هنن کي اهڙي زندگي ڏئي ڇڏي آ، جن جي توهان کي خبر ئي ڪانهي ڪا. يعني زندگي ڪهڙي آ؟ آخري جملا، زندگي ڪنهن جي آ؟ جو جنهن منهنجي مصطفيٰ کي سڃاتو. زندگي ان جي آ، پوء دنيا ۾ هجي يا نه هجي. مرده ڪير آ؟ چئو مرده اهو آ، جنهن منهنجي مصطفيٰ جي عزت و عظمت ناموس کي نه سڃاتو آ، منهنجي مصطفيٰ جي ختم نبوت کي نه سڃاتو آ، منهنجي مصطفيٰ ڪريم جي فرمان کي نه سڃاتو آ. رب ٿو چوي اهو زنده هوندي به مرده آ، جيڪڏهن ٻنهي جهان جي زندگي چاهين ٿو ته منهنجي مصطفيٰ جو غلام ۽ عاشق بڻجي وڃ. دنيا جي سرٽيفڪيٽن جي ضرورت. وري وري چيو ضرورت اهو نه سوچ جڏهن نه اهو سوچي فلاڻو ڇا چوندو فلاڻو ڇا چوندو معنيٰ اڃا تون ڪچڙو صفا ڪچڙي پنڊڙيء ۾ آهين جڏهن نه اهي سڀئي خدشات ختم ٿي ويا فلاڻي سان منهنجو ڇا مون کي ته يار کپي نه يار راضي ٿئي دنيا سان چيو ته اري لوگو تمهارا ڪيا مين جانو ميرا خدا جاني. الله تعالي جي ذات بابرڪات ننڍڙي ايان علي کي وڏي ڄمار عزت واري زندگي عطا فرمائي. ڏاڍو ٿڪي هيڏو دل کولي ڳالهايو اٿم تو وٽ اڃا به. ٺيڪ آ هاڻي جتي اٺ تري آ پڇڙي کي به سڏ ڪونهي. مهرباني سائين مهرباني. خوشيء جو موقعو آ خوشيء جو موقعو آ الله تعالي انهن جون خوشيون قبول فرمائي ميان محمد علي کي الله تعالي ٻيو به اولاد عطا فرمائي نيڪ صالح اولاد عطا فرمائي الله تعالي توهان اسان جي اولاد کي به نيڪ صالح ڪري انشاء الله تعالي جيڪي آيا هون خالي چو ڪوئي به ڪونه موٽندو. هاڻي فقير چيو آ، پر اسان به کڻي ٻه چپڙا چوريون ٿا. چوي ڇا ٿو؟ تنهنجي رخ پاڪ جا قسم مولا کنيان، تنهنجي محبوب ساراهيل صفات آ. سبحان الله. تنهنجي رخ پاڪ جا قسم مولا کنيان تنهنجي محبوب ساراهيل صفات آ والضحيٰ جي اندر. سمورو آ ذڪر والضحيٰ جي اندر، سمورو آ ذڪر ڪئي والليل جي، ڪئي والليل ۾ زلفن جي بات آ، تنهنجي رخ پاڪ جا. جهڙو پاڪ تنهنجو نالو، تهڙي پاڪ ذات آ. خدا پاڪ ساري خلقي تو لاء ڪائنات آ. جهڙو پاڪ نالو مٺڙو، تهڙي پاڪ ذات آ. خدا پاڪ خلقي تو لئه ساري ڪائنات آ. نبين جو تون نبي، تون رحمت عالمين. نبين جو تون نبي، تون رحمت للعالمين. نبين جو تون نبي، تون رحمت للعالمين. حشر جي ڏينهن تنهنجي هٿ شفاعت آ، تنهنجي رخ پاڪ جا قسم مولا کنيان، تنهنجي محبوب ساراهيل صفات آ، تنهنجي رخ پاڪ جا. ڏني سهڻي قادر توکي قدرت جهان جي، هٿن ۾ اواڳ تنهنجي زمين آسمان جي. تقرير ختم ٿي وڃي ڪري وضاحت ڪونه ٿو ڪيان. خالق اهو آ مالڪ جنهن کي بڻائي چئو ان جي مرضي آ. بنگلو تو ٺهرايو آ، تنهنجي محنت جو آ. نالو جهڙي پٽ جو لکرائين تنهنجي مرضي آ. ملڪيت ته تنهنجي آ پر نالي جنهن جي ڪرين تنهنجي مرضي آ نه. ڪنهن جي نالي ڪندي پٽ ته رب 10 ڏنا اٿئي پر نالو هڪڙي جي ٿو لکين. پڇڻ وارو پڇئي ٿو هي ڪروڙين روپيا تو خرچ ڪيا نالو پٽ جو. چوي ٿو توکي ڪهڙي خبر پنهنجو نالو ڏسان ها ته ايڏو مزو نه اچي ها. اڄ جنهن پٽ سان پيار ٿو ڪيان ان جو نالو ٿو ڏسان ته دل ٺري ٿي پوي. جيڪڏهن تنهنجي پيار واري ٻچي جي نالي ڏسڻ سان دل ٺري ٿي پوي ته خدا جو محبوب ڪائنات ۾ ڪير آ؟ چئو مديني جو تاجدار آ. ڏني سهڻي قادر توکي قدرت جهان جي. ڪنهن ڏني؟ قادر. هٿن ۾ اواڳ تنهنجي زمين آسمان جي. ڀلي چنڊ کي گهراء يا رسول الله، ڀلي چنڊ کي گهراء، لٿل سج کي وراء، ڀلي چنڊ کي گهراء، لٿل سج کي وراء، تنهنجي هٿ ۾ رکيو رب ڏينهن رات آ. تڪليف نه ڪر سمجهه. قدرت ڪنهن جي آ؟ چئو رب جي. مالڪ ڪير آ؟ چئو الله. گهر ۾ 30 ڀاڄيون آنديون اٿئي، پچائڻ ڪنهن جي مرضي آ؟ چئو جنهن جي هٿ ۾ آڻي ڏني اٿم. سچ چئو نه. دال به پئي آ، ٻٽالون به پيا آهن، مرغي پيو آهن، چاچيء جي مرضي آ نه جيڪو وڻيس سو چاڙهي. تنهنجو ڪم هو آڻڻ چاڙهڻ چاچيء جو ڪم آ، خالق جو ڪم هو بنائڻ، مالڪ جنهن کي ڪري ان جي مرضي آ نه. تنهنجي هٿ ۾ ڏني رب ڪنهن چئو تنهنجي هٿ ۾ ڏني رب ڏينهن رات آ. تنهنجي رخ پاڪ جا. الله تعالي منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه رب العزت ۾ مقبول و منظور فرمائي ان شاء الله تعالي.